سور و نتشی نہ رو، مے چور کے باں بکننتش سور۔ تشدد شروع بی جنک ءِ یا کہ جنین ءِ سرا لوگا چے۔ بلوچستان کے شہر تربت میں رہنما فیملی پلاننگ ایسوسی ایشن کے ہسپتال میں صنفی بنیادوں پر تشدد کے خلاف 16 روزہ مہم کے سلسلے میں ایک آگاہی پروگرام کا انعقاد کیا گیا، جو 25 نومبر سے 10 دسمبر تک جاری رہا۔ پروگرام کا مقصد خواتین اور لڑکیوں کے خلاف تشدد کی روک تھام کے حوالے سے شعور اجاگر کرنا تھا۔ رہنما فیملی پلاننگ ایسوسی ایشن کے ریجنل مینیجر عبدالرشید دشتی، NRSP کی پروگرام مینیجر گل افروز بلوچ، سینئر گائناکالوجسٹ پروفیسر ڈاکٹر روبینہ امجد بلوچ، ماہر نفسیات ڈاکٹر تاج بلوچ اور ہسپتال کی انچارج فضیلہ دشتی نے اپنے خطاب میں کہا کہ 1995 میں اقوام متحدہ نے بیجنگ کانفرنس کے ذریعے صنفی مساوات کے فروغ کا عہد کیا تھا اور آج اس پر عمل درآمد وقت کی اہم ضرورت ہے۔ انہوں نے کہا کہ معاشرے میں خواتین مردوں کے شانہ بشانہ ہر شعبے میں کام کر رہی ہیں، لیکن ہمیں اپنے گھروں سے مساوات کی بنیاد رکھنی ہوگی۔ مقررین نے کہا کہ مردوں کو آج عہد کرنا چاہیے کہ وہ خواتین پر کسی بھی قسم کا تشدد نہیں کریں گے، چاہے وہ ذہنی، جسمانی، سماجی یا معاشی تشدد ہو۔ انہوں نے کہا کہ بچیوں پر گھر میں تشدد اور سخت رویہ ان کے اعتماد کو کمزور کرتا ہے، جس کا اثر ان کی زندگی کے ہر پہلو پر پڑتا ہے۔ والدین کو چاہیے کہ وہ اپنے بچوں کے ساتھ مساوی اور دوستانہ رویہ اختیار کریں، تاکہ ان میں برابری اور اعتماد کا جذبہ پیدا ہو۔ اور مقررین نے متعدد مفید تجاویز اور سفارشات پیش کی۔ پروگرام کے اختتام پر گل افروز بلوچ اور اسسٹنٹ پروفیسر ڈاکٹر روبینہ امجد نے گدروشیا پوائنٹ چینل سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے جو FPAP والا PMO تربت ایں، ایشی بھی ما تھینک فل اوں کہ گونڈیں یک پلیٹ فارم جوڑی کتگی، ادا مختلف جو گروپس آنی توکا جنک آتکگاں، مختلف ایجوکیشن ڈپارٹمنٹ آنی توکا، ہیلتھ توکا جو نشتگاں، اے سرپدی ءَ زوراں و مرچی ایجوکیٹ زورن تو اویئرنیس ءَ زورن رواں۔ تو اے کوئسچن کہ من کتا، ایشی ءَ بھی ما ہمے جواب دیگ لوٹیں، پیغام دیگ لوٹیں پیرنٹس آناں کہ کسانی عمرے توکا مکانا سور۔ آجو کہ وقتا اسلام بھی گوشی، جب تک میچور نبی، جب تک بالغ نبی، جنکی بہ بی یا بچکی بہ بی، تو آئیارا سور مدے۔ آئی ءِ دو وجوہات، بیسیکلی فزیکلی و مینٹلی دوئیں نیمگا ٹارچر بیتیں۔ گونڈیں جنکی بہ بی، پریگننٹ بہ بی، چکا بس کمپلیکیشنز آں۔ اگاں ما میڈیکلی آئی ءَ بچاراں، جو ڈیلیوری ریلیٹڈ بھی بنتی اور آئی اینٹی نیٹل جو لاپی پوری ای درمیان ہم بوت کتے کننتی۔ مینٹلی بھی اسٹریس توکا بھی آ زانت ہی نہ کن کہ نوں بیبی بوتا، بیبی ءَ را ما چون دیما ببریں۔ اگاں میلی بہ بی بھی کسانی عمرے توکا منی خیال ءَ کہ اسٹیبلش نہ بی، 16، 15 سالے چک کجا وت اسٹوڈنٹی، آ چی رائٹس دنتی وتی جنارا وتی چکارا۔ نوں میچورٹی ضروری ایں، سیلف انڈیپینڈنسی ضروری ایں۔ اے لیول ءَ کہ کاہنتی سور و نتشی نہ رو، میچور کے باں بکننتش سور۔ جنینانی اور جنکانی خلافا کہ ہرچ قسم کہ صنفی تشدد کنگ بی، آ درائینانی خاتمہ کنگ بہ بی اور جنین اور جنکاں بھی برابر حق اور حقوق دیگ بہ باں اور خاص کر لوگانی توکا کہ ہما ڈومیسٹک وائلنس یا گھریلو تشدد کہ استیں، آئی ءِ خاتمہ کنگ بہ بی۔ چیا کہ تشدد شروع بی جنک ءِ یا کہ جنین ءِ سرا لوگا چے۔ نی لوگ ءِ توکا ما وتی بچکیں چکاں اور جنکیں چکاں ہمے وڑا تعلیم بدییں کہ آیانی کسانی ءَ چی ہمے وڑا ذہنی نشو نما بہ بی کہ اے کہ جنسی تشدد، جسمانی تشدد، ذہنی تشدد، اے یک خرابیں چیزے اور آئی ءِ تربیت اور تعلیم اور آئی ءِ پرورش ہمے وڑا کنگ بہ بی، خاص کر بچکیں چکے کہ آ دیما کہ روتیں، آ وتی لوگ ءِ پدا جنین ءَ یا کہ جنک ءَ اے تشدد ءَ چہ بہ بچارینی۔